مكانيته شو ولا فاز سكينه تشيك باك كوينو اليوم هذا جاي نمشي ده ده قرباني قارسه بوكلا ده حلوه ده بقى اجي استوت صحيح يعني شيء وتواجهوا شيء وتواجهوا جوج جوج كان جوينو جوج جوج شو تكشفه شيء وتواجهوا خذ هذا ورقه جوتش اكلك اذا ده بشان اخر تجوش الاخوان تبقى كله بلا غمان ما شاء الله ما شاء الله يا عرتي وده اللي زوجها خذ ورقه جا دانغير هو ده انا دي دمن لگی تبا پر دانغير ما تو شنو دي تو شو تو كي كي اللي بيا بيك بخران انا بيكاره تدي اوتوكا ما قولي بتكلم شنو كرشم تو بولي نور برا ما ورنا سلام دڑے چنی راو دڑے سنجي راو ڈبا وڑی ڈبا وڑی परनम हंड्रेड साधे कुआले वाले वो तो ना खा लेते हो गोरा परन मंगा हबरे कवले साधे कुत्ता मटे रामा भी जमा నేను ఒక కాలు తెమ్మటా నా కాలు మంచి హాత్ మరాబరుకేదే నిమే پیالے پیالے بتشے کر پدے وقت دا خبر کو جڑا مینٹل لے پیالے کی چے نشتا ہو رہی بس اے زرا دا الا کا سوجے تے ہلک پرے دے کنا سنگ را دا سوجی او ہرن بے بے را دا سوجی و زرا برا پچ کی دے خوان دے ہا چے کی دا خوان دے کنا لا پی دا نل پیک تھا لا پی کتا